گوں محمد ایوب بلوچ ءَ گوں یک گونڈیں دیوانے۔ واجہ محمد ایوب بلوچ، ترا وتی دیوان ءِ تہا وش اتک کناں۔ وش نام بات ئے۔ واجہ محمد ایوب بلوچ، مئے بنداتی جست گوں تو ایش انت کہ پلانٹ پروٹیکشن لوکاسٹ ڈپارٹمنٹ ءِ باروا مارا و مئے گلیں گوشداروکاناں سرپدی بدے۔ اے چی ہے اور چی کنت ایں؟ مئے ڈپارٹمنٹ پلانٹ پروٹیکشن ہے۔ پلانٹ پروٹیکشن ڈپارٹمنٹ یک فیڈرل ادارہ ہے۔ ایشی کہ ٹوٹل است سئے برانچ ہے، رجسٹریشن، کوارنٹائن اور لوکاسٹ۔ رجسٹریشن کہ است آئی پیسٹی سائیڈ ہرچی کئیت، ایشی رجسٹریشن بھی، ہر پروڈکٹ رجسٹریشن بھی، اور ہر کمپنی کرے فیڈرل لیول رجسٹریشن ہمیں ڈپارٹمنٹ کئیت کراچی ءَ۔ یعنی ہمیں ہیڈ آفس کہ است اودا کراچی ءَ، ملیر آلٹ ءَ۔ اچھا، دومی کہ است کوارنٹائن، کوارنٹائن ہرچی کہ ایگریکلچر امپورٹ آئٹم است، ایشی امپورٹ ایکسپورٹ، امپورٹ ایکسپورٹ ایگریکلچر ہیں، یعنی ایشی پیسٹ میسٹ آنی کنٹرول، ڈیزیز آنی چارگ، اے کہ ہمیں ڈپارٹمنٹ کار انت۔ اور سیمی کہ است لوکسٹ ہیں۔ لوکسٹ، سیمی کہ است لوکسٹ ہیں۔ تربت میں ریجنل لوکسٹ آفس ہیں۔ واجہ مئے لوکسٹ کار۔ تو مئے گلیں گوشداروکاں گوشت کنے کہ شمئے لوکاسٹ کار چی آں؟ تربت ءِ تہا کہ شما چی کار کنے اور کشارکاراں سرپدی دیے یا دگہ وتی ڈپارٹمنٹ آرا سرپدی دیے، چوشکہ ایگریکلچر ءِ ایندگہ ڈپارٹمنٹ استاں، آہاں شما سرپدی دیے یا دہکانکار و کسانکاراں کہ دیہاتی ایریا ہاں، مئے گاؤں ہاں، او دشتیں، دشت کڈان ایں، اے سیڑا کہ استیں مئے آپسریں نزیکی علاقہ ہاں یا شاپک، شہرک و سامی و اے علاقہ استاں، ایشانا بھی شما چار دلگوش کنے؟ واجہ، لوکسٹ کہ ایشی بلوچی ءَ گوشے مدگ۔ اور ہمیں کار ایشی کہ مدگانی کنٹرول کنگی۔ یعنی مدگانا تاچینگ و گلینگ و کشگ۔ جی، کشگ، بالکل۔ اور ایشی کنٹرول بھی، صحیح نا؟ تو ایشی اردو ءَ گوشی ٹڈی دل۔ ٹڈی دل۔ اچھا، لیکن مدگ کہ است یک مائگریٹری پیسٹ ہے۔ مائگریٹری پیسٹ ہے مطلب ایش ہے، یعنی دومی ملک ءَ چے، دومی علاقہ چے پیداک ایں ادا۔ کئیت ایں۔ جی، او ادا اگر نبی۔ اے گڑا اے کجا چی کئیت ایں؟ اے ادا کئیت ایں ہمیں پاکستان ءَ، خاص کر ادا ہمیں مکران ڈویژن ءَ۔ اچھا، اے کہ ایران ءَ چی زیادہ انٹر بھی۔ بلے، بلے۔ اچھا، ایران ءَ چی کئیت ایں؟ ایران ءَ گڑا شمئے گوں ایران ءَ گوں بھی کوآرڈینیشن ہستیں کہ شما آودے مردم بھی شمارا سرپدی دیاں کہ ایشرا چون بکشے، شمئے گوں آہانی گوں چشیں انٹریکشن ہستیں، نزدیکی ہستیں؟ بالکل، بالکل، بالکل است۔ ایشی میں یک ایشی کہ ایشی ہر سال یک جوائنٹ سروے بھی۔ بلے۔ ایران اور پاکستان درمیان ءَ۔ بلے۔ اور ایشی ءَ کہ ڈائریکٹ FAO سپورٹ کا۔ بلے۔ ایشی فنڈنگ منڈنگ درست ایشی کہ FAO سپورٹ کا۔ بلے۔ اور ایشی ادا پاکستان ہم سروے بھی، اور واپس ادا ایران ہم سروے بھی۔ اچھا، محمد ایوب بلوچ، منی تئی گپ جاری آں، بلے چوشکہ مئے پروگرام ءِ دود انت تو یک ما رسمے جوڑ کتا کہ یک مردمے را کہ وتی دیوان ءِ تہا مہمان کناں تو الما آئی ءَ را ما آئی ءِ یک پسند ءِ سوتے یا شعرے ما گوشدارائیناں۔ نوں ما تئی مہمان نوازی ہمے چیا کت کناں کہ ترا سوتے ما گوش بدارائیناں۔ تو برے بگوش کہ ترا کئی توار بلوچی ءَ دوست بی؟ واجہ منا فیض محمد بلوچ باز وش لگی۔ بلے۔ اے باز بلوچی مزن گلوکارے۔ جی، جی۔ بس ہمیشی آواز تو منا سنائینی۔ جی، بالکل واجہ ترا ما اشکنائیناں فیض محمد بلوچ ءِ توارا، پدا گڑا منی تئی گپ دیمترا جاری و ساری بنتیں۔ او سارگا نو جڑے بندہ، او زرا چیغا عذرا چہ درچا چندا ردا چو تیرے آو، آو۔ بیا من دلے بندوغ سحرگاہاں نو جڑے بنداں زیرا چہ در جاں چندا سحرگاہ نو جڑے بنداں زیرا چہ در جاں چندا۔ او رداں چو تیرے بنداں، رچاں من صاحبے سنداگ۔ زندگ، اے ساہرگ نو جڑے بندان، اے زرا چی و در چندگ۔ او رواں گوں من گردشے و رنداں امیری جاگہ و اندازے۔ خدائی و قدرتاں اے گنداں پری ما ورے کگے درنگانے۔ اے تانا بش کو شنگاں نگارینو ہل ہلے جنگانے۔ تنا بش کو بوانی شنگانو نگاری ہل ہلے جنگانے۔ ساہرگا نو بندان زراجی و در زدان چنداگے۔ او بنشت من نئے ساہی آ حقیقت بم مرگائے۔ او بنشت من نئے ساہی آ حقیقت بم مرگائے۔ من جبینا کشتگ نی آہی و آپسینی دیگرے وقتا جو اے خیال دلوں در گشتگ و کتاب ما شاعری زرتگ۔ دل کار بستگ۔ مثال چو قیسا، قیسا سرمستاگ و حکایت من عاشقی کشتگ و سحرگا نو جڑے بندانے۔ زبان کلکو، زبان من کلکو، او کار بستگ و حکایت من عاشقی کشتگ۔ مثال کیسے سر مستاگ گلے عشقا منا کشتگ، کلے گلے عشقا منا کشتگ، گلے عشقا منا کشتگ۔ او سہرگا نو جڑے بنداں زرا چہ در جہاں چندا۔ او سہرگا نو جڑے بنداں، بنداں اب زرا چہ در جہاں چندا۔ اے سہرگا نو جڑے بنداں زرا چہ در جی، گل گوشداروکاں، محمد ایوب بلوچ، تو ہم فیض محمد توار اشکت، ما ہم اشکت، مئے گلیں گوشداروکاں ہم اشکت۔ سوتا چہ پد محمد ایوب بلوچ پدا گوں تو کستیں ما گپ تران کناں۔ اچھا، تو محمد ایوب بلوچ، مارا اے بارہ بارے بگوش کہ مدگ چچو حد تک نقصان ہے مئے علاقہ، مئے کاشتکاری واسطہ، خاص کر مئے زراعت واسطہ، مئے ای کہ ہرچی ما کشاں، ایشانی واسطہ چچو نقصان ہے، مئے گلیں گوشداروکاں سرپدی بدے۔ واجہ مدگ ایشی باز مزن پیمان نقصان دا۔ انچو اگر پیداکیں یا ہرچی تئی فصل است، خاص کر غلہ ملہ یا دومی چیزیں، جی۔ ایشی بالکل یک باری بالکل ختم کا۔ اچھا، انچو تیز۔ بالکل انچو تیز ہے، انچو تیزی سرا کئیت ہیں۔ اور اے واپس ایشی اے وڑ کنٹرول ہوں ہمیں کو جلدی نبی اگر کئیت ہیں۔ تو ما ایشی ساری اچ کنٹرول کنے، ایشی چہ ساری اچ سروے مروے کنے، واقعی نو پیدا بیگ ءَ، نہ بیگ ءَ۔ بلے۔ ٹھیک ہے نا؟ ایشی انڈا، ایگ سیزن جیو، بلے، بلے۔ ہمیں ٹائم ہم سروے مروے کنے، ساری اچ کنٹرول کنے۔ بلے۔ اچھا، آ ٹائم کئیت ہیں، آ ٹائم یعنی باز مشکل بی سر کنٹرول بی۔ اچھا، کنٹرول تو بی۔ پروڈکشن ادا ہم بیتے ہیں؟ بالکل، کنٹرول تو بی، بلے۔ لیکن ایشی کہ نقصان فصلانی دنت۔ بلے۔ تو نقصان بی گڑا فائدہ تو ہمیں کنٹرول خاص فائدہ تو نہ بی۔ جی۔ تو واپس ایشی کنٹرول ما ہمیں ڈپارٹمنٹ گما جہاز ہم وتی جہاز ہم است ایشی۔ اچھا، شما محکمہ جندے جہاز؟ جی، او محکمہ جندے جہاز ہم است، ہما جہاز۔ جہازانی سرا شما بی، بالکل، بالکل، جہازانی سرا، گاڑیانی سرا، ہر چیز سسٹم سسٹم است، گڑا اے کنٹرول بی۔ بلے، بلے، ٹھیک، ٹھیک۔ اچھا، واجہ محمد ایوب بلوچ، لوکاسٹ کجام سنا و کجام وھد پاکستان تہا ودی بوتا؟ واجہ ہمیں محکمہ کہ است، یعنی پاکستان ہر روز قائم جوڑ بوتا، جی۔ دومی روچا ہمیں پلانٹ پروٹیکشن ڈپارٹمنٹ جوڑ بوتا۔ اچھا، یعنی باز کوہنیں ڈپارٹمنٹ ہیں۔ باز کوہنیں ڈپارٹمنٹ۔ باز کوہنیں ڈپارٹمنٹ ہیں۔ بلے، بلے۔ ٹھیک ہے، ایگریکلچر وت یعنی تو ایگریکلچر تاریخ بچار، ہسٹری بچار، یعنی باز کوہنیں چیز بچار، غلہ اتکا تو سمجھو ایگریکلچر ہما روچ شروع بوتا۔ جی ہاں، جی۔ ہما روچ کہ بالکل یعنی ایگریکلچر سمجھو جوڑ بوتا۔ جوڑ بوتا۔ سکیں باز کوہنیں اور قدیمیں کسے محکمہ لوکاسٹ ڈپارٹمنٹ، یعنی ما دومی زبان ءَ وتی بلوچی ءَ گوشنے مدگ ءِ محکمہ۔ اچھا، محمد ایوب بلوچ، نوں ما کاہاں لہتیں پرسنل جستانی نیمگا، بلے پرسنل جستاں چہ ساری ما نوں دگہ یک سوتے وہد اتکا، نوں تو باریں بگوش کہ ترا کئی توارا سوتے تو اشکنگ لوٹے؟ واجہ دومی کہ است ایشی منا استاد عبدالستار، آ منا باز وش لگی۔ اچھا، استاد عبدالستار۔ استاد عبدالستار۔ یک استاد عبدالستار اور سبزل سامی۔ اچھا، سبزل سامگی یا استاد عبدالستار۔ خیر، ما چاراں مئے لائبریری ءَ کہ سندھ دوئینانی توارا کجام یک سوتے بو ما ترا اشکنائیننے۔ جی شرفمنداں، نوں بیا دلگوش کنے یک سوتے۔ قاصدے احوالاں من گلا چی بالاں، قاصدے احوالاں من گلا چی بالاں، کاگدی اتکا پما سبزلے وشگالاں، کاگدی اتکا پما سبزلے وشگالاں، قاصدے احوالاں من گلا چی بالاں۔ سکی ہچ بر تو، ہچ بر تو، ہچ بر تو، ہچ بر تو دے گل کی بانی۔ وشی روچاں تو بگندے پر دلیانی۔ ای دلا را شاد کتا سبزلے وشگالاں، قاصدے احوالاں من گلا چی بالاں، کاگدی اتکا پما سبزلے وشگالاں۔ تئی ہما گالاں منارا انگتا یاداں، چاردہی ماہ شپانی گوستگی رازاں، چون منا مجنوں کتا سبزلے وشگالاں، قاصدے احوالاں من گلا چی بالاں، کاگدی اتکا پما سبزلے وشگالاں۔ تو کہ کائے پہ تراہی جمبراں بستا، تو کہ کائے پہ تراہی جمبراں بستا، ہاترا تئی چون بزیراں پل وتی دستا، ای دلا آباد کتا سبزلے وشگالاں، قاصدے احوالاں من گلا چی بالاں، کاگدی اتکا پما سبزلے وشگالاں، قاصدے احوالاں، من گلا چے بالاں، من گلا چے بالاں، من گلا چے جی، بالاں۔ شرپمنداں، سوت شما اشکت استاد عبدالستار بلوچ توارا۔ انچو کہ مئے مروچی مہمان محمد ایوب بلوچ مئے گوما دیوان ءَ ساڑی انت اور ما پروگرام برمش ءِ تہا ہر پشنبے ءِ روچا یک محکمہ ءِ سربراہے بی، یک زانتکارے بی، یک کواسے بی، آئی ءَ را وتی دیوان ءِ تہا ما کاراں اور آئی ءَ را کسے ما انٹرویو گراں، جست گراں۔ اور انچو کہ مرچی مئے دیوان ءِ تہا محمد ایوب بلوچ پلانٹ پروٹیکشن ریجنل لوکاسٹ انچارج ایں، تربت ءِ، اور آئی ءِ گوما مئے دیوان جاری انت۔ نوں ما دیمترا کاہاں محمد ایوب بلوچ، تو بارے مارا بگوش کہ تئی پسندیدہ ملک کجام انت؟ تو، یعنی تو وتی ڈپارٹمنٹ ءِ حوالہ چہ ملکاں توکا تو ڈنی ملکاں ترتگے، ترا چشیں موہ رستا، موقع رستا کہ تو ٹریننگ یا بروئے، امریکہ بہ بی یا ایران بہ بی یا انڈیا بہ بی یا کجام بھی یک ڈنی ملکی بہ بی، تو چشیں محکمہ ءِ نیمگا چہ ترا دیم دیگ بوتا؟ اچھا، بالکل، ما چائنا ہم شتا، چائنا ما ٹریننگ ہم کتا۔ بلے۔ دومی ایشی کہ ٹریننگ یعنی ہر سال ہمیں دو مردم، دو آفیسر روتے روم اٹلی ءَ۔ بلے۔ ہمیں ایف او اے میٹنگ بی، ہمیں مدگانی خاطرہ۔ بلے۔ یعنی ہر ملک ءَ کہ لوکسٹ مدگ است، جی۔ یعنی آئی درسانی کرے بالکل اودا میٹنگ بی، یعنی ہمیں دو مردم اودا میٹنگ ہم روتے۔ بلے، بلے۔ اچھا، تو چوش کہ گوشت کہ ما شتگوں چائنا ہم کستے ہمیں مدگ ءِ بارہ کسے مدمانی محکمہ۔ تو گوشگا کہ ما شتگوں چائنا، یعنی ڈپارٹمنٹ ءِ حوالہ کسے تو شتگے اودے یک ٹریننگ شاید تو کتا اودے، خیر، ہر چیز بوتگا۔ نوں تو بارے مارا بگوش کہ مارا ہم بگوش، مئے گل گوشداروکاں ہم بگوش کہ ترا چائنا چون لگتا؟ اچھا، چائنا، یعنی من تو ساری ہمیں اشکتا کہ چائنا، یعنی مردم ہمیں گوشیں کہ چائنا خاص ملک نے، ایش نے، ایش نے۔ تو ما اودا شتا، یعنی انچو یک نوکے ڈیولپمنٹ بوتا۔ یعنی مردم پریشان بی، جی۔ یعنی ایشی تو آبادی چنکس زیاد، چنکس آبادی ہیں، او ایشی چون مینٹین کتا، چون ڈیولپ کتا۔ بلے۔ مردم باز پریشان بی۔ جی۔ یعنی باز ترقی یافتہ ملک ہیں، باز ترقی کتا۔ جی۔ جی، یعنی ایشی ڈیولپمنٹ، ایشی بالکل، یعنی الیک سلیک مردمانی یک وقت پابندی یا باز صحیح وقت پابندی یا کاں۔ جی، بالکل ہمیں یعنی اسلامی نظام ہے وڑا، آوداں بالکل آئیے ورگ مرگ ٹیم ہر چیز فکس ہیں۔ اچھا۔ انچو کہ مئے یعنی ملکاں کسے ورگانی وتی ٹائم ہے اور وتی مردم گوما یک ملاقاتی سلام و علیکی، یعنی تو گوشگ لوٹے کہ آودے ہم مردم کسے یکی دومی گوما سلام علیک کنا، حال احوال کنا اور وتی ٹائم ءِ سکیں پابندیں قومے چائنا، چائنا ءِ مردم۔ اچھا، نوں محمد ایوب بلوچ، ما ترا گوشاں کہ تئی پسندیدہ وراک چی ایں؟ واجہ، پسندیدہ چیز باز است، لیکن منی یک خاص چیز است۔ بلے۔ جی، ما کہ نمکین کہتے، مرغ نمکین۔ اچھا، ٹھیک ہے، سور ہے، جی ہو، یعنی صرف واد سرا پچک بی، یعنی منی بالکل، یعنی بالکل نہ آئی روغن مان بی، بلے۔ نہ دگہ چیزے، صرف ہمیں کرے، جی ہو، مرغ جندے واد سرا پچ بی، یعنی منا باز وش لگی، جی ہو۔ ما وشی اگر مردم اشکنگا ہے، آئے ٹیسٹ بکنے، انشاءاللہ درستان وش لگی۔ ایشی ہم براں بلکن آہانا کسے وش بیتے۔ اچھا، تئی نوشیں خوراک گڑا چی بیتے؟ آ وراک کہ ترا وش نبی، یعنی انچیں وراک ہستن کہ مردم را وش بباں، بلے لہتے ہستن کہ سک وش بباں، لہتے ہستن کہ ہچ وش ہم نباں، مردم ناعلاجی ورتش۔ بس اگر یک چیز بی، اگر مسالہ نبی، آ چیزا منا وش نہ لگی۔ اچھا۔ بغیر مسالہ یعنی منا مسالہ تیز، تیز مسالہ۔ جی، مسالہ تیز بی منا پسند انت۔ بلے، بلے، بلے۔ جی، اور کراچی ہم مردمان کسے تیز مسالہ یعنی چٹور پن گوشنتے، آ کسے کراچی مردم ہم زیادہ کسے تیز مسالہ ہم ورا۔ اچھا، محمد ایوب بلوچ، تئی یعنی ڈپارٹمنٹ چی حوالہ دگہ جستے ما ترا کنگ لوٹاں کہ تئی دگہ مصروفیات چی آں؟ تو یعنی دگہ مصروفیات تئی ہستا، وتی کاربارے یا کہ وتی لیبے، مشکلیے یا تر و گردے تو یا والا یا کہ تو گونڈوانی وانینگی ٹیوشنے، اے وڑیں تئی مصروفیات ہستا؟ واجہ ما یکی اس ما سوشل مردم اور اسپورٹس مین وت۔ بلے۔ ٹھیک ہے، ما ادا وتی علاقہ بوتا تو ما اسپورٹس خاطر باز ما کار کتا۔ اچھا، اسپورٹس سے مقصد مول مراد کجام تو؟ جو ما زیادہ ما کرکٹ شوقین، لیب شوقین ہوں۔ کرکٹ ہے، مرچی باندا جی ہاں۔ کرکٹ ہے، ہاں۔ بالکل، وتی ادا یونین اس، ما یونین، اسپورٹس یونین من بوتا۔ بلے۔ آئی سپورٹ کتا، ہرچی گوڑے فنڈنگ سرا، دومی اچے ایم پی سر فنڈ بگریں دنتے، اے وڑ کار ٹورنامنٹ مزنے، بلے۔ بلوچستان لیول ٹورنامنٹ ارینج کتا۔ اچھا، ماشاءاللہ۔ باز جوان، کہ استیں تو اسپورٹس سے ہم شوقینی مردمے یا سوشل مردمے تو انچو کہ تو گوشگا تے۔ واجہ محمد ایوب بلوچ، ما ترا وتی دیوان آہگا تئی منتا ما گراں کہ تو اتکے مارا شرپے بخشات اور مئے دیوان اتکے وتی ڈپارٹمنٹ حوالہ مارا سرپدی دات و مارا ہمے گلیں گوشداروکانا اور وتی جندے بابتا ہم مارا چو سرپدی دات کہ تو کجا شتگے، تو چائنا ہم شتگے، تئی پسند وراک کستیں ہما سورے مرگیں کہ واد سرا پچنتے، تو اور پسند لیب کستیں تئی کرکٹ ہیں اور پسند جاگہ ہوں تو شما چینا ہم شتگوں اور چین منا باز وش لگتا اور واجہ ما تئی منتواراں۔ واجہ ما اسپیشلی تئی اور تئی واجہ قدیر بلوچ، قدیر واحد بلوچ، ما تئی اور تئی ڈپارٹمنٹ منتوار ہوں کہ شما منا ٹائم داتا اور زمینداراں کہ میں وتی ڈپارٹمنٹ سرپندی داتا۔ جی ہاں، بس منت۔ منتوار۔ منت۔